Salam alaikum l'équipe, j'espère que vous allez bien. ومرحبا بكم pour une vidéo خارجة على واش مالف ندير d'habitude. جا رماركيتو بلي مانيش لابس النواظري كيك نسيتهم في الطوموبيل راني ندرج السكاريح فيها. Bref, راني en compagnie d'une petite carte graphique bien sympathique, une Nvidia GTX 970 et درت لها un premier nettoyage, d'accord. Et ce qui se passe c'est que وقيلا ما درتش بزاف لا بات تيرميك, du coup تسخن. درت لي تيست بنش مارك تاعها شغل سي فري كنت نلعب اوفر واتش اون ايبيك ماشي فوق الالترا وكان يمشي لي وقيلا 120 110 اف بي اس هكذاك بصح تسخن 82 دوغري اي سا سي با بيان. دوكو سكون فا فيغ نحط لا كاميرا تاعي هكا جونتيمون شايف فوالا في الترونكيل اي نوريلكم لي كومبوزون اللي راني رايحين نقيو بها لا كارت غرافيك ساشون هذه ماشي لا كارت غرافيك تاعي هذه الاولى اللي بديت بها اي انا حنبيعها فوالا باش نعاود رونطابيليزي نشري صوالح واحد اخرين فوالا. دونك هذه il va falloir nettoyer et on va faire ça ensemble. واش راح نستعملو بور النيتواياج؟ الو بون باش تفتحها اي تو عندي هذا لو بوتي تورنفيس مع ان كيت. دونك نوريلكم مع un kit 52 têtes. Voilà. On ne va pas utiliser les 52 têtes vu que les vis, c'est des vis cruciformes, ça veut dire que corwa. Donc, on va utiliser le petit tournevis pour désosser et tout. Les têtes comme le pack. Comme je suis le pack, personnellement, je l'ai 8 €. Voilà, on a le petit tournevis obligatoire. Je ne sais pas si vous connaissez ça. On appelle ça air duster. Alors عندكم هكذا ان شاء الله يجيك اوتو فوكس شباب ولا والو جي 7 اكس مارك 2 ماكش مريقليه مليح والو ما حبتش طومبي. دونك هذا سي ان اير دوستر اون غرو يتيري الغبار فوالا. il est inflammable donc اون كاو تشرو واحد خوه ولا فات اتونسيون سينو ديروه في حاجه مشعوله ولا vous allez vous cramer. امبورطون لازم لنا هذوما تاع النساء سرقتهم اليما سون سمير هذوك لي بون تنجمو تيليزيو بابي ابسوربون ولا نوتيليزي هذوك اللي يمسحوا بهم العينين هذوك تاع ماكياج شايف مدورين وحنان يسمى ما يجرحولكش ماتيريال شايف. انا ديت 5 لي ديسك هكذايا بيان سور لازم لكم شويه الكول. دونك انا بيرسونيلمون عندي الكول موديفيي كوبر سي 70% ماشي الكول حر اي بيان سور صحيه vu que c'est un problème تاع سخانه on va utiliser une pâte thermique. La pâte thermique هي اللي تجي entre le système تاع la carte graphique ou entre entre le c'est ce qui sépare les deux plaques entre le système تاع la carte graphique ou كيما نقولوا le récepteur اللي يبعث لي دوني للفان على حسب لا تمبيراتور تاع لا كارت جرافيك. دونك انايا فتحته نقيت بلوز او موان دونك هكا راهي مبيغيا ديجا ما شاء الله. برك كي نقيتها ما جي با يوتيليزي لير كومبريمي تاعي و سي اون بون اوكازيون باش نعاود لكم لا فيديو هذيا. سكون فا فير سكون فا فير نفتحوها كيف نحط لكم لا كاميرا هكذا وتشوفوني كيفاش نخدم داكوغ فوالا هكذا باش تخدموا معايا مليح وسواس. الوغ بروميير ايتاب هنا عندكم دو كومبارتيمون. عندكم لو كومبارتيمون لو سيستيم تاع لا كارت غرافيك وعندكم لو كومبارتيمون اللي منا هذا سي الكومبارتيمون تاع الفان تاع الفونتيلاتور. سكي نوز انتيريس او ديبي سي سا سي هذا لو كومبارتيمون. دونك il est super simple راهو مشدود ب 1 راهو مشدود ب 3 4 8 فيس فوالا. دونك حنايا نسيباريو لي 8 بروميي فيس هكذا. Alors, ce qui se passe, هكا رانا نحيناها. برك هنا vous faites attention parce كاين واحد الفان خيط راه مشدود هنايا. هذايا il faut faire très attention فيه. الوغ راهو جاي داخل هنا سي لو بتي طومبو بيض هذا اللي راكم تشوفوه فيه. دونك هنايا il va falloir faire attention تحلو غير بشويه باسكو لو كان تقرع تخاف تقطع الخيط تشوفوا. دونك بشويه نصيبو حل. فوالا راك تشوف. دونك هذا سي الكومبارتيمون تاع لو فونتيل. بور لو مومون ما نسحقوش.
هذا هنا le problème. Donc ce que vous voyez là c'est هذا le bloc هو اللي بالخيط اللي نحيناه لو فان اللي ترانسمي لي دوني تاع السخانه للفونتيلاتور كي تسخن لا كارت غرافيك. هذا هي الموتور يبعث للفونتيلو لانفورماسيون باش يبدا يدور باش يبردها. راك فاهم؟ فوالا. دونك اكطوالمون سي سوبر سامبل. هذا لو بلوك مجدود بكات فيس منا راكم تشوفوا لي بوين روج هذوك. اون فا لي زوفرير حبه حبه. فوالا. دونك كوم باغ ماجي احنا نرفدو لا بيس تاعنا وها هي لا بات تيرميك تاعنا. كوم تشوفوا سي كيما لو ميم برينسيپ كان بروسيسور. لو سيرفو تاع لا كارت غرافيك بون سي تو لي سيركوي تو سكي سونسوي تو اي لا كارت واسمها لا بات تيرميك راهي هنايا اي راهي هنايا اوسي. فوالا. دونك سكون فا فيغ نقيوها. اي باش تنقيها سي توجور سامبل. نبعدو هذا البوتي دوكا منسحقوهش. شوف مليح. Alors on va descendre encore un peu la caméra تاعنا. هنايا on prend un petit coton هذاك تشمخو بالالكول با بوكو يعني دير كلكو غوت برك قطيرات. فوالا ماشي بينا راكم تشوفوا بيان مي ان تو لي كا فريمون مشمخ كو ليجيرمون. فوالا تطويهم دو باش تجيك قبضه شابه هكا وتمسح. سي سوبر سامبا. هاي شوف القماش كيفاش يتوسخ. ريغارد نستنى شويه. اي جي تي اكس جو تو مونطر مرسو قماش مدقلص اي تو. فوالا راك تشوف سا سي لا بات تيرميك في القماش. دونك اون فا كونتينيو ا انليفي. شوف دوكا كيفاش ولات. راك تشوف شاي تبري فيها لي ريفيرونس اي تو. رانا ميم نشوفو لوبجيكتيف تاع لا كاميرا فيها. فوالا اون ريبيت لا ميم اوبيراسيون هنايا في الريفراديسور تاعنا. نحولو هذيك لا بات تيرميك هاكا تشوف نقيناه. اون بلوس يجي نحاس ستار ماركي هذا قاع نحاس. ونحاس فاش مليح سي ان تري بون كوندكتور للسخانه دونك سونسيبل. راك شايف سي بور سا كو لي بياس هذوما قاع تلقاهم بالنحاس باسكو النحاس سي ان كوندكتور للسخانه مليح. فوالا دونك لا نقينا لا بياس تاعنا نقينا لو ريفراديسور بلو او بيتان. فوالا بلو سبراي يعني نحو غير كلكو زوندغو وين عندنا شك كاين غبار ولا. فوالا فيك لقيتها ديجا هذه راهي سلاماتك شايف. اي دوكا ليطاب لا بلو ديليكات هنايا في ليطاب هاديا اون فا ابليكي لا بات تيرميك تاعنا. الوغ عندك بليزيور فاصون باش كيفاش تابليكيها. ça paraît difficile mais هي en soi c'est rien. أنايا ce que je vais faire et c'est la façon la plus simple يعني معناتها لو نوب قاع يديرها. تروح في هذاك الكاري في الوسط قاع شايف في الوسط وتقبض الجبد تاعك ودير نقطة هكا. دوك نوريلك. فوالا اصبر نخافها. فوالا تشوف دوك ليماج تتسقم وتشوف هاك تشوف درت ان بوان تاع لاباط في الوسط. هذه كي تتلفلك قاع وما تعرفش شغل فريمون كي تتلفلك قاع tu fais un point ومن بعد كي تبلاصي لو ريفراديسور تاعك وحدو يتبزق ويلفا سيطالي في الكارو. هذا عندك ان سول ريسك سي كو لاباط تيرميك تخرج لك في لي كوتي. لو ريسك اون سوا سي با حاجه با كيما نقولو كبيره ولا مي tu peux par exemple تقبض ان غون ولا عفسه تاع بلاستيك ولا وتطلص بيها سي بلو فاسيل. انا ندير ان بوين هكا ونبلاصي لو ريفراديسور تاعي الفوق. دوكا كاين ان بروبليم فيو ما عنديش اون فيزيون نقلبو هكا سوا ونبلاصيه على حسابي فوق على حساب لي فيس كيما نقولو. فوالا في اليبنان قاع دوك ينحط
ترونكيل. و لا بات تيرميك تتبزك وحدها، ما تشقاش تقعد تغنجا قبلها. tu prends le tournevis تاعك، من بعد قد ما تزير قد ما لا بات elle va s'étaler. et là le refroidissement تاعنا il est ok. نيكل. دونك عاودنا بلاصينا لو بلوك تاعنا، لو بلوك هذاك طاشيناه بلا بات تيرميك سي با غراف. فوالا لو بلوك تاعنا il est placé. هذايا ميسيون اكومبلي. et pour nettoyer le fan, le ventilateur, c'est aussi simple. يعني il y a rien de compliqué en soi, c'est toujours حل. Alors ce qu'on va faire, باش ما نشقيوش رواحنا، حنا on aurait enlevé ça, on l'aurait nettoyé غير كيما نقولوا في لا باس تاعو. et vu que هذا لو فيس ما حبش يتحل، je vais pas le forcer pour les principes تاع la vidéo. ce que je vais faire, راكم تشوفوا le fan c'est le ventilo. bleu spray تاعنا هكذا، bleu spray. فوالا نحيلو غير الغبار هذاك الزياده اللي حاصل في لي سيستم تاعنا. راك تشوف هنا هذا كاع سي دو غاز، فو فير اتونسيون تخلي حتى يسيفابور كاع. هنا ثاني كيف من تحت. ابخي الغبار كاع يقعد في الطابي، شايف؟ دونك بون لا اون سوا سي كازي تيرميني. اون فا فير لو remontage تاعنا. Le remontage bien sûr c'est en revisse et tout. Et ça sera fini. Allez, let's go. قبل برك ما نحطوها نبلاصيو لو بيتي كابل هذايا اللي نحيناه من قبل. نيكل. فوالا سي في. راك تشوف هاي كونيكتي دوكا. et هذاك لو بيتي كابل il est super important parce que c'est lui qui transmet les données للفونتيلو. معناتها كي لا كارت غرافيك تبدا تعاني يعرف الفونتيلو وقتاش يبدا خدامته. شايف؟ سوبر بيان. Voilà l'équipe. Alors nettoyage terminé. La carte elle est prête à l'emploi. Voilà. Et rien de bien compliqué. Donc on va placer l'unité centrale et normalement tout devrait aller très bien. Alors voilà, c'est pas le style de vidéo linéaire d'habitude, mais je sais qu'il y a beaucoup d'amateurs de hardware qui aiment nettoyer les cartes graphiques et tout. Bon, comme هذه la vidéo spécialement parce que راني كيما نقولوا نحب حاجات occasionnellement. Je voulais l'essayer pour montrer un peu à tout le monde comment on fait. C'est pas la meilleure technique. C'est un tuto que tu peux tester, mais c'est pas la meilleure technique en soi. إذا ما تعرفش تروحك vraiment boucher, ne t'aventure pas parce que c'est l'une des pièces les plus chères في l'ordi تاعك. Alors إذا vraiment راك حاب تسيي tu peux essayer parce que أنايا personnellement كي درتها سي راح تمشي. Mais sinon نعاود نفكرك tu peux toujours l'emmener chez un magasin, la faire réparer ou la تدي عند واحد اللي يعرف vraiment. Voilà. L'équipe, un petit pouce bleu وتهلاو في رواحتكم. نسيي ندير لكم un épisode هكا ان شاء الله pour le processeur كيفاش نبدلو لا بات تيرميك تاعو. Et نقول لكم à très bientôt ان شاء الله. Ciao les gens, au plaisir.